بلڪل توهان جا مون ڪاغذ ڏٺا، بلڪل اوڪي آهن، توهان نوڪري جي اهل آهيو، پر اڄڪلهه جي دور ۾ توهان کي خبر آهي نوڪري جي لاء ڪجهه سفارش جي ضرورت پوندي. اڇا سائين، اسان غريب ماڻهن جي سفارش ڪير ڪندو؟ توهان ڪٿان سفارش ڪرائجو، نه ته وري وچ وارو رستو آهي. وچ وارو رستو توهان کي خبر آهي. سائين، جيڪڏهن پئسا هجن ها، اسين ڌڪا ٿوري آفيسن جا کائون ها. اڙي ڇورا، پڻهين ڪيڏانهن ويو آ؟ بابا ته شادي تي ويو، پر ڏي خبر ڪمدار، تون اڄ هتي خير مان آيو آهين؟ مون کي وڏيري موڪليو آهي، هاڻي ٻني ٻني خالي ڪريو. هي فصل بصل بيٺا آهن، اهي وڍائي خالي ڪريو ٻني، وڏيري جو حڪم آ. ڇا؟ تنهنجو دماغ خراب آهي ڇا؟ ڪنهن توهان کي چيو ٻني ٿا ڏيون؟ اسين ٻني ٻني وڪڻون ئي ڪونه ٿا، وڃ هتان عزت سان هليو وڃ. تنهنجي پيء سان ڳالهه ٻولهه ٿي وئي آهي، ٻني جي ڏيڻ جي ڳالهه آهي، تون وري ڪيئن پيو چوين ته ٻني ڪونه ڏينداسين؟ بابا ويچارو اڻ پڙهيل اٻوجهه ماڻهو، ان کي بليڪ ميل ڪري اوهين ٻني لکرائڻ جي معنيٰ حامي ڀري آيس. اچي رڳو آئون پڇانس ٿو، ٻني ٻني آئون ڪونه وڪڻڻ ڏيندس. تون وڃي سگهين ٿو هاڻ وڏيري کي وڃي جواب ڏي. تنهنجي پيء ٻني ڏيڻ لاء تيار آهي، تون وري ڪيئن پيو چوين ته ٻني ڪونه ڏينداسين؟ اهو انجام برو ٿيندو، ويهي ڏسجي تون. ٻني وٺندا مڙس ٺاهوڪا آهن. وڏيرا، الانو ته ٻني ڏيڻ لاء تيار آهي، پر ان جا ڇوڪرا ڏيڻ نٿا چاهين. ڇا جي لاء ٻني ڪونه ٿا ڏين؟ اهو وڏيرا خبر ڇو ڪونه ٿا ڏين؟ تون وڃ ماڻهو وٽ وٺي وڃ ٻني ته کوتو ڪري هٿ رٻ تي کڻي وڃ، جيڪو اچي سڌيون گوليون ٺوڪڻيون آهن. توکي چيو تون وڃ هل هتان هل. حاضر وڏيرا حاضر. جيڪو قوضو وڃي ڪر ٻني تي قوضو وڃ هل هتان هل. ڳوٺ وارن جا پر نڪري آيا آهن، ڏسان ٿو هن ڳوٺ وارن کي. خير سان آيا آهيو نه؟ رڪويسٽ آهي توهان سڄي پوري بدين ضلعي جي جيڪي به ادارا آهن انهن جا ڌڪا کائي کائي آخر نيٺ توهان وٽ اچي پڳا آهيون، ڇاجي ڪري ته ووٽر اسين توهان جا آهيون، هر اليڪشن ۾ پولنگ توهان کي اسين کٽرائيندا آهيون، انهي ڪري توهان ڏانهن رڪويسٽ آهي، عرض به آهي، اسان ٻئي ڀاء بي اي ڪريو ويٺا آهيون، اسان کي جيڪڏهن ويڪنسي ملي وڃي ته مهرباني ٿيندي توهان جي. توهان کي خبر اڃا نوڪريون ٻوڪريون اچن ڪونه ٿيون، جيڪڏهن اچن ٿيون مال ٿو کپي، پئسو ٿو کپي. ۽ معنيٰ اسان کي نوڪري ڪونه ملندي نه. وڏيرا هاڻ ته ظلم جي انتها ٿي وئي، نه اسان کي روڊ ڏنئي نه اسان کي رستا ڏنئي، اسان ٻه ڀاء خبر ڪيئن پڙهيا آهيون، هتان کان ڳوٺ کان 10 ڪلو ميٽر پنڌ ويندا آهيون پري پڙهڻ، جيڪا توهان اسڪول ڏني ان اسڪول ۾ ته ٻڪريون ۽ ميون ٻڌيون پيون توهان جون، ايترو ظلم ٿوري ٿيندو آهي، نلڪا به اسان کي ڪونه ڏنئي، نلڪا به اوهان وڪڻي کائي ويا هليا ۽ توهان جي پٽ جي لاء نوڪري آهي باقي اسان مسڪينن جي لاء نوڪري ڪونهي. هاڻي جام ٿي وئي وڏيرپائي، هاڻي اسان وٽ ووٽ وٺڻ اچو ته سوچي سمجهي اچجا. هلو. هي ٻه ڇورا ڄڻ ٻه اکر پڙهي پيا آهن، الائي ڪٿان پيا ڳالهائين. سڀاڻي جيڪڏهن هنن کي نوڪري وٺي ڏنم ته منهنجي ڪنڌ مان جهليندا. ڇا ڇورا سويري پئي فني خاني ڪئي ني، ڏانٽو کڻي پئي اسان کي ڏيکاريو ني، هوا ۾ پئي اڏي، هاڻي ڳالهاء نه اسان سان. ٻڌ ڪمدار، آئون به هاريء جو پٽ آهيان، چوڙيون مون به ڪونه پاتيون آهن، جي جهيڙو ڪندي ته آئون به ڪندس. ڇورا، تون ڇا تنهنجا وڏا به ٻني خالي ڪندا. خالي ڪريندو نه، هڻان ني گولي. ڏسين ڇا پيو، ٺوڪيس. مون کي گولي لڳي آهي، تون ڀڄي وڃ، تون ڀڄي وڃ، هي ظالم توکي ماري ڇڏندا. نه آئون ڪونه وڃان. نه جانيو. توکي ماري ڇڏندا، ڀڄي وڃ. نه آئون ڪونه وڃان. تون وڃ، منهنجي ڳالهه مڃ، ڀڄ ڀڄ، ڀڄي وڃ، ڀڄي وڃ. وڏي طبيعت ڪيئن آهي؟ وڏو خوش ويٺو آهي؟ ها الحمدلله وڏو تيار ويٺو آهي. وڏي موڪليو آهي توهان ڏي مون کي ته جيڪو اليڪشن اچڻ واري آهي جي توهان پنهنجي ڳوٺ مان اڳي به اسان کي ڪامياب ڪيو آهي ايم پي اي جي سيٽ تي آندو آهي ائين هينئر به توهان ڪامياب ڪندا. پر جي توهان جو معنيٰ وڏو ايم پي اي ٿيو آهي ڪڏهن به اسان جي ڳوٺ ۾ لنگهي ڪونه آيو آهي ته اسان جي ڳوٺ ۾ نه ڪو بجلي آهي نه ڪو پاڻي آهي معنيٰ ان شيء جي ڪا به سهولت ڪونهي. هاڻي منهنجي ڳوٺ وارا معنيٰ هاڻي توهان کي ووٽ ڪونه ڏيندا. توهان کي بنگلي تائين روڊ پڪو مليو، توهان جي ڇوڪري کي نوڪري ملي آهي، اهو عيش سان آرام سان ويٺو آهي. باقي رهي ڳالهه ڳوٺ وارن جي، انهن کي جي نوڪري وٺي ڏني توهان ته سڀاڻي اهو توهان جي خلاف ايندا. باقي وڏي توهان جي لاء چيڪ ڏنو آهي، وري به وڏي جو گڏ آهيون توهان سان. وڏي چيڪ ڏنو آهي، هاڻي ٺيڪ آهي ڪو مسئلو ڪونهي. هاڻ وري انشاء الله توهان کي معنيٰ پولنگ کٽرائينداسين ڪو مسئلو ڪونهي ٺيڪ آهي تون ڀلي وڃ. وري به قرب ڪجو ٺيڪ آهي پوء هلان ٿو. کڻي جلدي اسپتال کڻي. اڙي ڇا ٿيو ڇا؟